السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سیٹ ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، امید ہے کہ تساں ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، شاد رکھے، آباد رکھے۔ دوستو، اڄ دی اسیں ویڈیو کریندے پئے ہیں سٹارٹ۔ تے ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کر گھنو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر۔ نواں پاکستان آئے گا۔ کݙݨ آسی؟ 3 سال میں کیا کوئی بارش نہیں۔ سب لٹیرے چور آئیں گے، چوریں میں دور میں بارش، بارش، سیلاب آئے گا، آئے گا لٹیرا، لٹیرا عمران خان آئے گا، آئے گا۔ رات ساݙے گاؤں دا موسم اتنا پیارا، اتنا ٹھڈی ہوا کہ ݙیہدے پئے پتے ہالی تک وی درختاں دے ہلدے کھڑے۔ اتنا سردی لڳی ہے کہ دل کریندا ہے کہ رضائی پاؤں۔ ہوا اتنا ٹھڈی گھلی ہے، باش و وی آئی پی، زبردست موسم بݨ ڳیا۔ رات ݙیہدے پئے پتے ہالی تک وی ہلدے کھڑے ہن۔ پہلے کڈھینے سی مرغیاں تاکہ مرغیاں ٻاہر ونڄ کے اپݨا چر چُگ گھنن سی۔ چلو بھئی نکلو۔ چلو، چلو، چلو۔ چر نشر کر ݙیسن گھاہ دا۔ پہلے ہی تنگے دے تے ہݨ سٹینے ڈھانڈیں کوں گھاہ۔ ساݙی ڈپٹی ایں بسترے دے اتے، ایں جگہ دے اتے، کیونکہ بابا جی ہوراں طبیعت ذرا صحیح کائنی، انہاں نے ساݙی ڈپٹی سنگھا ݙتی ہے، بھانے دے اتے ونڄو۔ ݙر تاں بڑا لڳے، سردی وی اتنا لڳی حد کنوں زیادہ۔ بہرحال ڳالھ ہے کہ گزارا کرݨا پئے ڳیا، کیونکہ بابے جی ہور وی پوری لائف، پوری زندگی اتھیں سمدے رہ ڳئے۔ تے اساں وی آکھیا چلو کوئی مسئلہ کائنی سی، اساں وی سم ݙیکھوں۔ نہیں تے ویسے ہی اندھاری کوٹھے سمݨا پئے ڳئے، ہوا ٹھڈی ٹھڈی ہئی، تے جیندی وجہ کنے ساکوں چارپائی اندر سٹݨی پئے ڳئی۔ پہلے سمدے ہیں اتھاں، بہرحال ہݨ سمݨا پئے ڳئے سی اتھاں۔ تے الحمدللہ سکون دی نیندر رہی ہے، جیڑھا کجھ وی ہے بس گزارا تھی۔ تے مستری حضرات ہوندن نا جیڑھے مکان بݨاوݨ والے ہوندن، جیڑھے مکان بݨواؤ بندہ آہدے، خاص کر جیڑھے گاؤں دے ہوندن نا سئیں مکان، مثلاً جیڑھے مستری حضرات ہوندن، انہاں کوں ونڄ کے جیلے آکھو آہدن بڑا بڑکاں مریندن، آہدن سئیں تہاکوں ایں کر ݙیسوں، ایں کر ݙیسوں، مکان بݨا وی آئی پی ہوسی۔ اے اوندا نمونہ سی اے کہ میں ہک پہلے جانا جیڑھا جیندے کول فارم بݨوایا، جیڑھا مستری صاحب کنے، اے پہلی ماشاءاللہ اے ݙیہدے پئے وے سئیں، اے سوراخ تھیا کھڑے چھت دا۔ پہلی بارش آئی ہے تے اے حال تھی ڳئے میرے فارم دا، ݙیہدے پئے وے سئیں، پورا ٹوٹل بارش دا پاݨی سی اندروں۔ ٹوٹل ہی تہاکوں ݙکھینے سی، ٹوٹل سارا پاݨی ہی پاݨی ہے۔ بارش کوں رکے ہیں دوستو، تقریباً تھی ڳئے ہیں ٹائم 12 توں 18 گھنٹے، تے اے حال ہے سی تے پاݨی حالی ٹپکدا کھڑے وے، ݙیہدے پئے وے۔ اے حالی تک وی چھت کن، چھت دے چوں پاݨی ڈھاندا کھڑے۔ ایندا مطلب اے حالی پاݨی رکیا کھڑے چھت دے اتے۔ اے ݙیہدے پئے وے سئیں۔ اے حال ہے، اے حال ہے ساݙے اتھوں دے گاؤں دے جیڑھے مستری حضرات ہن انہاں دا۔ چھت ایسے طریقے نال لمبی ہے کہ کوئی سمجھ کݙے آ ڳئی بھائی۔ ایسے ہی سویرے سویرے تہاکوں ٻیا کوئی کم ہے بسکٹ کے علاوہ؟ ہیں؟ ایسے ہی، ایسے ہی حسن ایان آ ڳئے سویرے سویرے نال گینڈا۔ کیوں؟ روح کائنی اڄ؟ منہ دھوتے، سویرے سویرے گینڈے آ۔ چھٹے گھاہ وغیرہ ساݙی تے جانوراں کوں الحمدللہ ݙیہدے پئے وے سئیں خوشحال تھی کے منجھی کھانیاں کھڑن گھاہ۔ دوستو، جیڑھا ساݙے علاقے دے وچ جیڑھی نویں وبا آئی ودی ہے نا، اللہ پاک معاف کرے، تقریباً اتھاں ساݙے گاؤں دے وچ کافی سارے جیڑھا ڳویں ہن نا، مثلاً او مر ڳئن شودیاں، تے بڑے خوف و ہراس دے وچ ہن ساݙے وستی والے۔ اللہ تعالیٰ معاف کرے۔ ساݙے وستی دا ہک لڑکا ہے، محمد آصف قاضی، اوندے شودے دی تقریباً آہدے پئن 2.5 لکھ روپے دی ڳاں شودے دی ختم تھی ڳئی ہے۔ صرف ہوں جیڑھے پھوڑے پھنسی وغیرہ نکلدے ہن تے اوندی وجہ کنے بڑے لوگ شودے پریشان ہن۔ ٻئے وی کافی جیڑھے اتھاں جٹ جیڑھے ہن شودے، انہاں دے وی جانور وغیرہ تقریباً جانا مر ڳئن۔ اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ کول دعا منگدے ہیں، توبہ کرینے ہیں اسیں، اللہ تعالیٰ معاف کرے، اللہ سئیں ایسے وبا کنے اللہ سئیں بچاوے تے جنہاں دے مال جانور کھڑن تے اللہ پاک انہاں کوں اپݨی حفظ و امان رکھے سئیں۔ ٹھیک ہے بھائی جان۔ مشکل یار، بہت مشکل ہے چلنا۔ چلنا بہت مشکل ہے۔ ہو گیا سدا گھومدے ہوندے۔ اچھا۔ گوڈے کڈھا لئے اپݨے۔ اے سئیں حافظ صاحب دا نواں کارنامہ ݙیکھو سئیں، اے سئیں جوان جانا، لائٹ دا کوئی نہیں، تے موٹر چلدی کائنی پئی، اے سئیں جوان پیو پتر ݙوہیں سئیں لڳے کھڑن۔ تے پاݨی ہیندے کھاݙے دے اندر نا، پیٹر والے کھاݙے دے وچ سارے امب چا کے نا سٹ ݙتے نے بھئی، دھلائی کر کے ول مہمانوں کھویسی۔ او یار، کوئی کم از کم کوئی اچھے صحیح سوہݨے پاݨی نال تاں دھو گھن یار، نلکے آلے پاݨی نال یار، توں کم از کم کوئی خیال تاں کر یار۔ عابد صاحب۔ صاف پاݨی ہے یار۔ صاف پاݨی ہے؟ جی ہاں، جی ہاں۔ اچھا، اے لین لئی آ نہیں یار، کوئی خیر ہے؟ اے دسہری ہے نا ساجد؟ ہیں؟ بڑا پیارا امب ہے یار۔ پکا ایندے چوں کیڑھا یار؟ پکا۔ ہیں؟ پیو پتر ݙوہیں لڳدے کارٹون کھڑے وے یار، کیا ڳالھ ہے؟ ہیں؟ چاوا یار، اے کیڑھا ہے؟ ہیں؟ دسہری۔ دسہری ہے۔ پہلوان، ہور طبیعت سے ٹھیک ہے؟ پریشان ہویا کھڑا ہے یار۔ کی کیتا ہے رات انہیں نال، کی کیتا ہے؟ میں پچھ جیڑھا میں انہاں نال کیتا۔ او پچھ۔ او جیڑھا آیا نہیں بھائی، انہاں دے نال، او کدوں ہتھ لا بیٹھا ای۔ کیڑھا؟ او جیڑھا آیا نال رکشے دا عمل ہے۔ ہاں۔ بھانجا؟ بھانجا نہیں یار، دوسرا۔ دوجا۔ کی کہندا ہے؟ کچھ نہیں، انہاں نے مینوں ساری رات تنگ چوڑا کیتا جی۔ اے سوندا ایویں تے رکھی۔ اٹھدے سر اللہ تعالیٰ دا بڑا شکر کردا کہ یا اللہ پاک شکر تیرا، مینوں صبح وی وکھائی۔ ہاں۔ اوہنے اٹھدے سر سگریٹ پہلوان نے لائی۔ اوہنے؟ ہاں۔ اچھا۔ جدوں میں تھلے چلے گیا، ہاں۔ میں کہیا گھر لوک والے نے سگریٹ لائی۔ اچھا۔ تے ثقلین بھائی تے سویرے سویرے حقہ پیندا ہے۔ یار، او کولے نہیں اجے، اگر تاں کہہ رہیا ہے ڳل۔ او، ویکھو۔ چل جلدی کر یار، جلدی کر یار۔ اے امب ہے سندھڑا، اے پھڑو اینوں، وزن چیک کرو۔ کنا وزن ہے؟ کلو کتے ہے نا جی؟ کلو؟ دوویں؟ نہیں، نہیں، 1.5 کلو زیادہ نے، تقریباً۔ 1.5 کلو زیادہ ہے۔ کنے ہون گے؟ کلو توں زیادہ۔ کلو توں زیادہ ہے نا؟ اے ہے جی سندھڑا امب۔ ٹھیک ہے؟ 1 کلو توں زیادہ، 1.5 کلو نہیں ہوندا۔ تے اے بھائی، اے ویکھو، اے ہے جی۔ اے امب زیادہ مٹھا ہوندا ہے۔ مٹھا ہوندا ہے۔ ایہدا ناں کی؟ دسہری؟ دسہری نہیں، دسہری نہیں، دسہری۔ دسہری۔ ہاں، دسہری۔ ایہدا دسہری۔ تے 2 مہینے اتھے رہے، تہاݙے اماں دے ناں جان جانے۔ مشکل ہے۔ نہ جی، اسیں جیڑھا دلوں کم کر لئیے نا، ساݙے واسطے مشکل نہیں ہوندا۔ ہاں۔ اچھا۔ آہو، حقہ پینا سوکھا۔ کھا لو، کھا لو، پہلوان۔ او، کوئی ٹینشن نہیں۔ کھا لا، ثقلین کھانا ہی۔ مایوس ہویا کھڑا ہے۔ شادی ہو گئی نہیں؟ پنج بچے اوہدے۔ ہوں کہندا 7 مہینے دے پنج بچے ہو گئے۔ 1 مہینے بعد ہک ݙیندا۔ 1 مہینے دے اندر ہک ٻال۔ ہاں۔ کمال ہے یار، ماشاءاللہ، پہلوان دیکھ یار، ماشاءاللہ۔ اچھا، ایندا مطلب اے ٻولیندا کائنی، اے ٻولدا نہیں تے بچے زیادہ ݙیندا ہے۔ ٻولدا نہیں، کم دوسرے دا ہتھ آ۔ کم دوسرے دا۔ ٻولݨ والا کم نہیں ہے۔ نہیں، اے لگا بیٹھا ہے۔ جوں خالد بھائی، ہݨ اتوں تھلے آئے نا۔ ستے نہیں ہے۔ اچھا۔ میں کہ اُتے چس بڑا آیا، سانوں پتہ ہی نہیں پنکھا لگا یا نہیں۔ اُتے مزہ آیا کہ نہیں؟ سکون نال بالکل۔ ہاں، ویڈیو بݨدی پئی ہے۔ ہم لاہور جا رہے ہیں واپس، بیک ٹو ہوم۔ ہاں، بیک ٹو ہوم۔ ٹھیک ہے جی۔ اے سئیں ساݙے بھرا ویندے پئن سئیں لاہور واپسی تے انہاں دی مہربانی سی، اڳاں تھی کر ذرا میاں کیمرہ مین۔ تے انہاں دی مہربانی سی، اتنا ٹائم کڈھے نے سئیں، ساکوں ملݨ واسطے آئن تے کمال مہربانی سی۔ ٻیا اتوں کیا نا خوش تھی کے ویندے پئے نا۔ ہاں جی، ماشاءاللہ، بہت سیوا کیتی جی ساݙی انہاں نے۔ اللہ تعالیٰ انہاں دے کاروبار، رزق، مال، جان دی حفاظت فرمائے۔ آمین، آمین، بڑی مہربانی جی۔ ٹھیک ہے سئیں۔ مہربانی، مہربانی۔ ٹھیک ہے بھائی، بڑی مہربانی۔ شکریہ۔ او بس، بس۔ انشاءاللہ جی، اسیں انہاں نوں انوائٹ کر کے چلے لاہور واسطے۔ اے آؤن گے، انہاں نوں انشاءاللہ تعالیٰ وزٹ کرواواں گے سارا۔ انہاں نوں اپݨا لاہور وی خوبصورت دکھاواں گے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ بڑی مہربانی۔ شکریہ۔ آ جاؤ چوہدری صاحب، آ جاؤ۔ پہلوان۔ اچھا بادشاہ۔ نہ بھل گئی رات بھی نہ آئی ہݨ پہلوان۔ نہ بھل۔ اے سئیں ایں بندے دا میں بڑا فین تھی ڳیا، اے میرے کوں بڑا پسند ہے بندہ، کیونکہ پہلوان ہے ماشاءاللہ، ݙیکھو ٹور ݙیکھو، باڈی ݙیکھو ماشاءاللہ، بڑا ہی جیویں گوجرانوالے دے پہلوان ہوندے نا دوستو، بالکل ہی گوجرانوالے دا پہلوان نظر آندے بھائی جان۔ تے میں انہاں دا بڑا فین تھی چکیا سئیں۔ ادھر، ادھر۔ پاکستان کمزور کر چھڈے۔ ایسے چھوٹا بھائی حافظ صاحب اسی نال ویندا پئے۔ ایسے والا حافظ صاحب، تساں تاں رہ ونڄو اتھائیں۔ ہیں؟ کیوں؟ کیا وجہ یار؟ ہیں؟ راشد بھائی؟ ایکوں تاں اتھائیں ول چھوڑی ونڄو یار، میں تاں نہیں، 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 اینوں تاں لے کے ضرور جاݨا اسی۔ اچھا۔ اتھے رہ کے ساݙا کی فائدہ جاݨ دا؟ بس، بس، بس۔ بس، چاچا۔ دوستو، اساں سئیں ایں ٹائم پہنچے اپݨی دکان دے اتے تے الحمدللہ مہمان روانے تھی ڳئے سئیں لاہور توں۔ تے تہاکوں پتہ ہے کہ اتھوں ساݙے علاقے کول تقریباً سئیں سفر ہے لاہور دا 550 کلومیٹر۔ دعا کرو کہ اللہ پاک انہاں کوں اپݨے حفظ و امان رکھے، کیونکہ ٻہوں ہی لمبا سفر ہے سئیں۔ تے اللہ کرے خیر خیریت نال سئیں پہنچ ونڄن۔ ماشاءاللہ بہت خوش ہن سئیں مہمان جیڑھے ہن تے ساݙے علاقے دا وزٹ کیتے نے، ساݙے علاقہ انہاں کوں بڑا پسند ہے۔ تے امید ہے کہ تہاکوں ویڈیو پسند آئی ہوسی۔ ساݙی اگر ویڈیو پسند آئی ہووے تاں ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو تے بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ کمال مہربانی۔